اے ہے سئیں سوہݨی چھٻی۔ ایندے وچ پیلا رنگ ہے، ساوا رنگ ہے، رتا رنگ ہے، موتی لڳے کھڑن، شیشے ٹکے کھڑن۔ کمال دی سوہݨی چھٻی ہے۔ ٻئی اے چھٻی ہے، ایندے وچ ݙیکھو صرف ہکو رنگ ہے، ساوا۔ اوندے شیشہ ٹکیا ہویا ہے، نال سلور دی پٹی لڳی ہوئی ہے۔ ایندا اپݨا ڈیزائن ہے، ایندا اپݨا ڈیزائن ہے، کمال خوبصورت ہے۔ ٻئی اے تریجھی اے، اے پہلی دی بھیݨ ہے، ملدی جلدی ہے، لیکن ایندے وچ رنگ برنگیاں تتلیاں لڳیاں ہوئیاں ہن تے بڑی سوہݨی ہے۔ ہݨ ݙکھاوݨ دا مقصد کیا ہا؟ جیرھی تریمت کوں ݙکھیسو او آکھسی میں بݨا سڳدی ہاں، جیرھی مئی کوں ݙکھیسو او آکھسی میں بݨا سڳدی ہاں، لیکن حقیقت وچ بݨا نہیں سڳدی۔ او ہک جیرھی قابل ہوسی اوہا بݨا سڳدی ہوسی۔ ہاں، اگر او قابل تریمت نال ٻاہسن ولا ضرور بݨا سڳسن۔ تے ہر کوئی اینکوں ݙیکھسی، خوش تھیسی، بڑا مطمئن تھیسی بھئی اے واقعی قابل ہے، بڑا خوبصورت بݨیا ہن سارا چیزاں۔ لیکن ہر بندے دا کم نہیں۔ اچھا، ایہا مثال ساݙے کم دی وی ہے۔ ساݙے چوں ہر ݙوجھا بندہ جیڑھا کینوا استعمال کریندے، او آہدے میں گرافک ڈیزائنر ہاں۔ پتہ اوکوں اے کائنی ہوندا میں ساوے نال پیلا لاوݨے یا لال لاوݨے، میں نیلے نال کالا لاوݨے یا پیلا لاوݨے، اے پتہ کائنی ہوندا۔ لیکن او گرافک ڈیزائنر ہوندے۔ اوکوں اے پتہ کائنی ہوندا کہ میں اتھاں لوگو لاوݨے یا بینر لاوݨے یا سکوئر امیج لاوݨی ہے، اے اوکوں پتہ کائنی ہوندا۔ لیکن ولا وی او گرافک ڈیزائنر ہوندے۔ ایویں ہی ویب ڈیزائنر ہے۔ ویب ڈیزائنر کوں اے پتہ کائنا ہوسی کہ میں بارڈر گرین کرݨے، یلو کرݨے، ریڈ کرݨے۔ جیڑھا میرا مینیو ہوسی، جتھاں سارے آپشن ہوسن، جیویں ایندے وچ مینیو ہک، ݙو، ترے، چار، پنج، تے اوندا جیڑھا مینیو ہوسی، او کتنا ہوسی، کیا بیک گراؤنڈ کلر ہوسی، کیا ٹیکسٹ کلر ہوسی، پتہ کائنا ہوسی۔ جیویں لڳا کھڑے نا ساوا ہے، اتے رتا موتی لڳا کھڑے، اوندے اتے ول ݙو پیلے موتی لڳے کھڑے ہن، ہک ٹھیا کھڑے۔ جیڑھا ویب ڈیزائنر ہوسی، اوکوں کشا دا پتہ کائنا ہوسی۔ بس او دٻی کھڑا ہوسی، لئی کھڑا ہوسی، چیپی کھڑا ہوسی، ول او کیا آکھسی، میں ویب ڈیزائنر ہاں تے میکوں کم نہیں ملدا۔ اے جھیں جتنے وی گرافک ڈیزائنر ہن، جتنے وی ویب ڈیزائنر ہن، اے پاکستان دا ناں ٻوڑی ودن۔ ہر ݙوجھے بندے کوں آکھسن، میں گرافک ڈیزائنر ہاں، میں ویب ڈیزائنر ہاں، لیکن کم نہیں آندا، پتہ ککھ دا کائنی۔ ولا اڳوں کیا آکھسن، میݙی ارننگ نہیں تھیندی، میں آن لائن کم نہیں کر سڳدا، میں ایں فیلڈ اچ کامیاب کائنی، لہذا اے فیلڈ خراب ہے، ایں فیلڈ اچ کم کائنی، ایں فیلڈ دا سکوپ کائنی۔ جیڑھی ہک انٹرنیشنل فیلڈ ہے، جیندے وچ دنیا لکھاں ڈالر the business کریندی ہے، او پاکستان کوں نا چٹنی کڈھ رکھیسی۔ اے تاں ہے ہی بس ختم ہے، ایندے وچ ہے ہی کجھ کائنی۔ لیکن ایندا سکوپ وی ہے، ایندے وچ پیسہ وی ہے، ایندے وچ بزنس we ہے۔ کرݨا کیا ہے؟ کم سے کم ہوں مئی دو ونڄو پئے، ہوں بھیݨ دو ونڄو پئے، جیڑھی اے چھٻیاں ٻدھیندی ہے، اوہی تہاکوں سکھا ݙیسی کلر کمبینیشن کیا ہوندے، پیلے بھوترے دے نال ساوا لاوݨے یا نہیں لاوݨا، اوہی سکھا ݙیسی۔ تے ہیندے واسطے میں اڄ کل فوکس رکھی پیا میں، کیونکہ گرافک ڈیزائننگ تے ویب ڈیزائننگ دا بہت زیادہ سکوپ ہے۔ اچھا، پاکستان وچ ایندا الٹا سکوپ ہے۔ ہر ݙوجھا بندہ آہدے میں گرافک ڈیزائنر ہاں، میکوں کم نہیں ملدا۔ ہن سارے بھولوں کہیں کوں کشے دا پتہ ہی کائنی۔ جیکوں کلر سیٹ کرݨ نہیں آندا، اوکوں گرافک ڈیزائننگ دا کیا پتہ؟ جیڑھا کلر سکیم نہیں بݨا سڳدا، اوکوں گرافک ڈیزائننگ دا کیا پتہ؟ اوکوں گرافک ڈیزائننگ دا گاف یا جی دا ہی پتہ کائنی۔ تے ہیندے واسطے ہیں کمی کوں ݙیکھدے ہوئے میں ولا ہک بندہ پکڑے میں، جیڑھا 8 سال the experience رکھیندے اتھاں اسلام آباد وچ، مطلب اپݨی ٹیم بڑی قابل تے شاید اتے ورک کریندی پئی ہے۔ میں کہ ہݨ تساں کر سڳدے وے، کیونکہ اے قابل بندہ ہے، لہذا ہݨ تساں گرافک ڈیزائننگ سکھݨی ہے، سکھ سڳدے وے۔ تساں ویب ڈیزائنر بݨنے، بݨ سڳدے وے۔ تساں ویڈیو ایڈیٹر بݨنے، بݨ سڳدے وے۔ لیکن ڳالھ اوہا ہے کہ تساں 90% جیڑھے پاکستانی ہن، جیڑھے سکل دی جا تے کوڑ مریندن کہ اساں قابل ہیں اور ݙو کلر کمبینیشن انہیں کوں نہیں آندے، انہیں دی طرح نہیں بݨنا۔ قابل، قابل، قابل بݨنے، ولا تہاکوں اوندا رزلٹ ہی ملسی، اوندا صلہ ہی ملسی۔ ہݨ تساں کیا کر سڳدے وے؟ تساں گرافک ڈیزائننگ کر سڳدے وے، ویڈیو ایڈیٹنگ کر سڳدے وے، ویب ڈیزائننگ کر سڳدے وے۔ اے ترے فیلڈ میں سجیسٹ کریندا پیاں۔ اور جیڑھا تہاکوں آکھے کہ یار انہاں دا سکوپ کائنی، اگر تساں کھیڑی جتی پیندے وے تے لہا گھنائے ہک دفعہ کہ پوری دنیا کریندی پئی ہے، بے وقوف ہے۔ پوری دنیا دا جیڑھا بزنس ہے، او ڈیپینڈ کریندے گرافکس دے اتے، او ڈیپینڈ کریندے پریزنٹیشن دے اتے۔ اتنا سکوپ ہووݨ دے باوجود تہاکوں ہک لائن ملدی پئی، ایندا سکوپ کائنی۔ بھئی، ہر چیز دا سکوپ ہے۔ اگر تساں قابل ہیوے، اگر تساں بیکار ہیوے، تساں نلے ہیوے، تہاکوں کشا نہیں آندا، پچھے تہاݙے واسطے کوئی سکوپ کائنی، تہاݙے واسطے ݙو جہیں ہمیشہ خالی ہن، اتھاں ویسو تہاکوں ٻہݨ دی جا مل ویسی۔ ہک چاہ آلا ہوٹل، ہک نائی دی جا، حجام جیکوں آہدے ہیں۔ نائی دی جا تے ویسو، تہاݙی جا خالی، اتھاں ٻہو، گپ شپ کرو، ٹی وی ݙیکھو۔ چاہ آلے ہوٹل تے ونڄو، اتھاں ٻہو، گپ شپ کرو۔ لیکن کم دی ڳالھ کرݨی ہے تے تساں انٹرنیشنلی سکوپ ݙٹھا کرو، پاکستان دا سکوپ نہ ݙٹھا کرو۔ ہݨ پاکستان وچ ہک گرافک ڈیزائنر ہے، اگر اوکوں کم نہیں ملدا پیا، ایندا اے مطلب نہیں کہ گرافک ڈیزائننگ دا سکوپ ختم ہے، نہیں۔ دنیا ہیندے اتے ہی ڈیپینڈ کریندی پئی۔ لہذا میرا مشورہ ہے، جتنے وی کریئیٹو لوگ وے، تساں ویب ڈیزائننگ کرو یا گرافک ڈیزائننگ کرو یا ویڈیو ایڈیٹنگ کرو، لیکن ایکسپرٹ لیول تے کرو۔ ایویں جیویں چھٻی والی مثال ݙتی میں نا، ایویں تہاکوں آندی ہووے، ہک ہک کلر، ہک ہک باریکی، ہک ہک تہہ دا پتہ ہووے، تساں کامیاب ہووے۔ اگر میݙے کنے کرݨا چاہسو تو تہاݙے بھرا دا انسٹیٹیوٹ حاضر ہے، تہاݙا اپݨا انسٹیٹیوٹ ہے۔ کتھاں؟ اسلام آباد۔ اسلام آباد ہی سکھ سڳدے وے، بہاولپور ہی سکھ سڳدے وے، ڈی جی خان ہی سکھ سڳدے وے۔ اچھا، آن لائن سکھݨے تاں آن لائن ہی سکھ سڳدے وے۔ لیکن ایندے واسطے، کیونکہ ٻہوں نازک چیزاں، ایندے واسطے جیڑھا تہاݙا لیپ ٹاپ ہووے، تگڑا ہووے۔ اگر تساں آکھو ایسے میں گرافک ڈیزائننگ سکھݨی ہے، موبائل دے اتے سکھݨی ہے، تے اے نہیں چل سڳدا۔ تہاݙا ہک تاں لیپ ٹاپ ہووے، تگڑا ہووے، ولا اوندے گرافک کارڈ لڳا ہویا ہووے، تاکہ اوندے اتے گرافک ڈیزائننگ کرو یا ویڈیو ایڈیٹنگ کرو، کمال دی تھیوے، چس آ ونڄے۔ 2، 3، 4، 5، 6 مہینے بعد تساں اپݨے ناں لکھوا سڳدے وے کہ میں ہاں امتیاز سیف اللہ اور میں ہاں گرافک ڈیزائننگ ایکسپرٹ۔ میں او بندہ ہاں جیڑھا رنگیں نال کھیݙداں۔ میکوں ترائے رنگ ݙیو، میں اوندے 12 بݨا ݙیساں، 12 رنگ ݙیو، میں اوندے 36 بݨا ݙیساں۔ ایں لیول تے جیلے تساں آسو، تساں کامیاب ہی تھی ویسو، قابل ہی تھی ویسو تے پیسے کماسو۔